پٹ گھنسی۔ کیوں؟ چنبو مریسن۔ اچھا۔ منہ چھل۔ اے وݙیاں وݙیاں بلڈنگاں کوں ہک توں چووسے نا بس، ساکوں پتہ نہیں پو۔ بس آ ڳئے ہیں مری دے مال روڈ تے جناب، ماشاءاللہ اتنا خوبصورت۔ ساکوں بھی بس ݙو کمرے ملن جناب، ہک اے کمرہ ہے پیا، ماشاءاللہ۔ آئی لو مری۔ استاد جی ٹینکی فل کر ݙیو اڄ، ٹھیک ہو ڳیا، اپݨے خرچے تے۔ ویورز، کار دی ٹینکی فل کریندے پئے ہیں۔ 9000 کٹو۔ ویورز، 9000 تے 35 پیسے دا، یعنی کہ پیسہ پٹرول پواتے کار دے وچ جناب۔ ایں سائیڈ توں کار اساں کری ویندے ہیں۔ تے تہاکوں ݙسیندے ہیں بعد وچ اساں کݙے ویندے پئے ہیں۔ ناشتہ کرو، ولا اڄ ݙسݨا ہی ہے ویورز کوں اساں ویندے کݙے پئے ہیں۔ فی الحال اکھیں ملیندی ٻیٹھی ہے۔ ہیں؟ آ چپ کر، اڄ ݙسݨا۔ کٹھے کٹھے ݙسیسوں، روٹی کھا گھنو، ناشتہ کر گھنو، گھنو ساری۔ السلام علیکم، بندہ رشید، عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید بنانا ہے۔ تساں ݙیہدے پئے ڈائریکٹ آل عمران فیملی ریسٹورنٹ تے پہنچ آئے وے۔ کݙے ویندے پئے وے، کیا کریندے پئے وے؟ خیر ہے، اساں رات 3 وڄے اٹھے تاں پتہ ہے کتنا ذلیل و خجل خوار تھی کے آل عمران چاندنی چوک دے نال اساں پہنچے ہیں۔ ہیں؟ کݙے ویندے پئے ہیں اساں؟ اساں ویندے پئے ہیں مری تے، ہݨ 12، 13 وڄے دے اٹھے، اکھیں رتیاں لا۔ 13 وڄے دے اٹھے تے اکھیں رتیاں لا لے، اساں مرݨ ویندے پئے ہیں، مری ویندے پئے۔ مرݨ نہیں، مری ویندے۔ اچھا، اچھا۔ کݙے ویندے پئے ہیں سئیں؟ کوہ سٹیسن، مری ویندے پئے۔ اچھا۔ کیا؟ مٹھا کݙے؟ مری، مری۔ مرݨ ویندا پیا؟ ہاں۔ ہیں؟ مرݨ نہیں، مری۔ اچھا، اچھا۔ ہاں، انجوائے کرنے جا رہے بھائی۔ جیندا کوں ماری کھڑے۔ اچھا، ابھی بس رستے لڳے ہیں، بڑا شکر میرے کو لڳا۔ ہاں، تے ویورز، کھلیندی ہے، افشاں ٻہوں ساکوں کھلیندی ہے، ماشاءاللہ، اللہ پاک بری نظر کوں بچاوے۔ 3 وڄے تے اٹھے ہیں، اٹھی کے جناب میں کال کیتی ہے، بھلا کیا آہدا میرے کوں؟ نیندر اتنی آئی پئی ہے نا۔ اتنی آئی آ کہ جیویں فوت تھئے پئے۔ اڄ ساکوں نیندری میں جو فوت تھئے پئے۔ 3 وڄے میں ویورز انہاں کوں رات تک پچھلے تساں ݙٹھا ہوسی ولاگ وچ، میں آکھیا کہ 3 وڄے ریڈی تھی ونڄا، اساں 3 وڄے توں نکل ویسوں۔ تاں اساں کل دی تھکاوٹ ہے نا۔ ہاں، کل دی تھکاوٹ ہے۔ راتی تاں میں ہک سیکنڈ کائنی ستا، وت وی اے مٹھا ہݨ اے سارے سم ڳئے نے۔ تاں ہݨ ولا اساں 3 وڄے نکلے ہاسے، تاں ہݨ آل عمران فیملی ہوٹل تے کھڑے ہیں۔ اور تہاکوں مزے دی ڳالھ سݨاں، ساݙے نال ہک ٻیا قافلہ وی ہے، ساݙے یار ہن، دوست ہن، بھرا ہن، انہاں دا ہک کوسٹر ہے پیا، انہاں ونڄݨے اڳاں 7 ݙیہاڑاں دے ٹور واسطے کشمیر، اپݨا سارا سامان کھاوݨ پکاوݨ نال چائی ویندے۔ او فی الحال ناشتہ کریندے پئے ہن تے اساں ناشتہ کر کے تے پچھلے ہوٹل توں اساں فی الحال انتظار کریندے کھڑے ہیں، او ناشتہ کر کے انشاءاللہ گپ شپ لینے ہیں۔ ویورز، فی الحال نا جیڑھے کزن دوست ہیں نا ساݙے نال جیڑھے کوسٹر دے نا، او جناب ناشتہ کریندے پئے ہن جناب۔ تے کیا کریندی کھڑی ہیں؟ یہ پھردی کھڑی۔ کیویں، ریلیکس ہے، موج ہے؟ جی ہاں۔ او زندگی ٹھیک ہے، جھونپڑے جیڑھے اڳے اتھائیں ودی رہنا، یا اے ٹھیک ہے؟ اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ ہیں؟ انشاءاللہ ہک ݙینہہ اڳے مزید اڳاں ٹھیک تھیسی۔ تے جناب، ایں سائیڈ سارے فینز آ ڳئے۔ اچھا، تساں سب کیویں ڳولے وے؟ اے چھوٹی سنگر نوں آئے ہیں، ملݨ آئے ہیں، بچی نوں، چھوٹی نوں آئے ہیں۔ اچھا، اچھا۔ مطلب، ویورز آہدے پئے ہن کہ بھائی، اتھوں گزر کے ڳئے تاں جنہیں تساں نا ساؤنڈ نا گانے لائی رکھدے وے نا، تاں او چھوہر نکی اتھائیں آئی کھڑی ہے۔ اے ولا اتنا سفر کر کے بالکل، بالکل، اس سنگر نوں ݙیکھݨ آئے ہیں جی، ماشاءاللہ، بہت اچھے نے، بہت اچھے فرینڈ ہیں۔ تے موبائل وغیرہ ہے، کوئی سیلفی ٹک ٹاک بݨاوݨی وے؟ موبائل ویڈیو بݨاوݨی ہے، لیکن موبائل رکھ جو آئے ہیں بس۔ اچھا، اتنی خوشی دے وچ ویورز موبائل وی پچھے بھائی جان وسار ڳئے ہن۔ چلو، بس انشاءاللہ ملسوں، اللہ خیر کریسی۔ اللہ انہاں ترقی ݙے۔ اللہ آمین۔ او ساݙی اے گݙی ہے جی ایل آئی، ماشاءاللہ، تے اے ہن ساݙے اڄ دے دوست وی ہن، ساݙے فیملی ممبر بݨ چکے ہن۔ عامر بھائی ماشاءاللہ انہاں دی گݙی ہے وی۔ تے اساݙا ہݨ سفر ولا رواں دواں شروع تھیندا پئے۔ ہیں؟ وت وچ باندھے پئے ہیں۔ چل بھائی۔ کھلدی ہے، کھلدی ہے۔ اللہ خیر کرے، سفر ساکوں راہ صاف ونڄے۔ ویورز، اللہ معافی کرے، ݙیکھو ایکسیڈنٹ تھیا پئے، ٹرک کلٹی تھیا پئے، میرے کوں لڳدا ہے وچ پیاز ہیں پئے، ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ معاف فرمائے، اللہ پاک اپݨے حفظ ایمان وچ رکھے۔ دوستو، تساں وی خیال نال گݙی چلایا کرو، خیال نال سفر کیتا کرو۔ تے ݙٹھے تہاݙے سامݨے ایکسیڈنٹ تھیا پیا ہئی، تے اے دل مطلب نا ہک خوف زدگی جی آندی پئی ہے، مطلب نا اساں پہلے ایویں آندے پئے ہاسے، تھوڑا جیہا خوش خوش ڳالھیں کریندے ہاسے، ہݨ یکدم ساݙی نا ڳالھیں غم وچ تبدیل تھیاں ڳئن۔ اللہ دی ذات معاف فرماوے، تساں خیال کیتا کرو۔ ویورز، ماشاءاللہ پہنچ چکے ہیں چاندنی چوک تے۔ سرگودھا، عیسیٰ خیل، کالا باغ، موٹروے، میانوالی، اساں سدھا ونڄݨے میانوالی جناب۔ Welcome back viewers جناب، پہنچ ڳئے ہیں اساں جناب میانوالی خوبصورت شہر دے وچ جناب۔ کافی دیر سفر توں بعد ماشاءاللہ ایہ خوبصورت شہر ہی پیا۔ تے جیڑھے اس طرح دوست میانوالی توں ݙیہدے پئے تے جناب سارے کوں دل توں لو you تھی ڳیا، ریسپیکٹ تھی ڳئی۔ تے جناب سارے بائے بائے کرسو میانوالی لڳوں۔ ویورز، میانوالی دے جناب جہاز چوک تے پہنچے ہیں۔ اساں ونڄݨے جناب میانوالی موٹروے گھن کے ٻاہروں ٻاہروں آ کے مری۔ کیا آہدا کھڑے، جہاز تے کیتی کھڑے؟ جہاز تے نک پٹی ویندا تے اݙدا نہیں، میں نک پٹی کھڑا۔ اچھا، توں کیا آہدی پئی ہے؟ ایݙے تاں پاکڑے۔ اوپر کوں آہدی، ایݙے تاں پاکڑے ہن پئے۔ استاد جی، کیویں ہے؟ ساری کمپنی تاں کیویں لڳدی پئی ہے؟ پٹ پھاڑ زبردست۔ مزہ آندا پیا کوئی نا؟ آندا پیا کوئی۔ بورنگ سفر تاں نہیں تھیندا پیا؟ بالکل۔ Welcome back viewers, سفر کریندے پئے سے، افشاں آکھے میکوں بھکھ لڳی، اوندے واسطے کوئی لیز وغیرہ کیتی سے، نال پاݨی کیتی سے۔ تے اڳوں موٹروے آوے سی، موٹروے تے کوئی چیز کائنا ہوسی۔ تے انہیں کوں ݙینے والا ڄلدے ہیں۔ کھلدے کیوں بھائی؟ ہر ویلے کھلدی رہݨی ہے، پاݨی بھائی کوں ݙے۔ کوئی کھاوݨا پیوݨا وے؟ او گھن نا، بوتل تھوڑی گھن نا، بوتل۔ چلو، کیڑھی ہووے؟ کڑوک۔ ویورز، دال کھادی ہے سویرے سویرے ناشتے وچ، تے او پتہ نہیں کیا بݨا ٻیٹھا۔ لڑی ٻیٹھی ہے۔ اے، تیرا ابا کتنا واش روم گیا؟ چار دفعہ۔ چھ واری ڳیا۔ تیرا کنا کیڑھا بڑکدا کر؟ کیڑھا کنا؟ او بھٹھا بݨدا پیا ہے۔ بھٹھا؟ ہاں، بھٹھا۔ سارا ایم ٹیگ کائن لڳا ہویا، نان ایم ٹیگ ہے پیا۔ کوپن ملسی ولا جیڑھے اساں لاسوں نا موٹروے توں وت ساکوں پیسے ݙیوݨے پوسن۔ اے ساکوں کوپن مل ڳیا جناب۔ ہاں، جیڑھے ویورز نے اسلام آباد موٹروے توں لاسوں نا وت ساکوں کوپن اساں ݙے کے تے نال پیسے ݙیوݨے پوسن۔ نیڑے نیڑے تھیندا نا کالا پہاڑ اے۔ بڑا میں تاں ݙردا پیا ہݨ نال، اڄاں تاں راہیں ودے ہیں۔ اے تاں اڄ انہاں پہاڑاں دے اُتے اتاں ونڄݨا ہے جی۔ اُتے؟ جی ہاں، اتوں اللہ سئیں نزدیک تھی ویسی۔ ٹھڈیاں ہواواں لڳسن۔ ٹھڈیاں ہواواں لڳسن، جنت دیاں ہواواں لڳسن۔ ہیں؟ اللہ سئیں آہسی، تساں میݙے کول آ ونڄو۔ موٹی سوڑ، او ہاں۔ اوئے سوڑی چاہے وے۔ ہاں، ہاں۔ اتے کوں سوڑ آ کے سوڑ چاہیے۔ اتوں رات سردی ہوسی، کیویں سمسیں؟ میں گدے ہیٹھ وڑ ویساں۔ گدے ہیٹھ وڑ ویسیں۔ ویورز، ماشاءاللہ اسلام آباد وچ انٹر تھی چکے ہیں۔ ماشاءاللہ خوبصورت گھر، خوبصورت مکان ماشاءاللہ۔ اور ایں سائیڈ توں گرینری بڑی وی آئی پی خوبصورت اور بڑا وی آئی پی تے پڑھے لکھے لوکاں دا شہر ہے پیا اسلام آباد نا۔ ویورز، موٹروے کوں آہدے پئے ہیں بائے بائے جناب۔ اساں جناب ݙیوݨے کیش لائنز ایں سائیڈ تے ہے، او ایم ٹیگ ہے، سارا ایم ٹیگ کہنے سارے کیش لائنز ہے پئی۔ اے کوپن استاد چائی ٻیٹھے، کوپن اس نال پیسے ݙیسی۔ 200 روپے، 300؟ 200 کجھ روپے اس جناب نال اتھاں پلس تے ݙیسوں تاں اساں کوں اڳاں ونڄݨ ݙیسن۔ 280 روپے وزٹ ہے، او ݙے خوش ہو تھیندا کھڑے وے۔ اے وݙیاں وݙیاں بلڈنگاں کوں ہک توں چوسے نا بس، ساکوں پتہ نہیں پوڑی کݙوں ہے تے کݙوں چڑھنا۔ ویورز، ماشاءاللہ اسلام آباد روڈ نا ایجوکیٹڈ انسان اتھاں رہندے پئن، بڑے اچھے پڑھے لکھے اور تمیز و تہذیب والے بندے رہندے پئن۔ تاں اتھاں نا ہر بندہ کاروباری ہے پیا، وݙے لوک ہن پئے، ہر بندے کول کاراں ہی کاراں ہن پیاں۔ اے پریشان تھئے پئن، اتنا کاراں آیا کتھوں میں پیا؟ ہیں؟ یعنی کتھوں گھنݨ؟ 20 روپے کلو نال گھنݨ۔ یار، اتنا مزہ آندا میرا کھل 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 کے نا، ڈھڈ درد ہے پیا۔ اساں نا اڳوں باندر ہن، پہلاں انہاں واسطے گھنݨ کیلے۔ کیلے گھن کے افشاں دے، مٹھے دے، بابی دے، سلیم بھائی دے ہتھ اچ ݙے ݙیسوں۔ ٹھیک، اے انہاں کھویسن۔ میں کار اچ ٻہہ تے کھوا سڳدا، توڑ نے میں دا پٹ گھن۔ کیوں؟ چنبو مریسن۔ اچھا۔ منہ چھل تے سٹ گھن۔ کار اچ ٻہہ تے کیلا ݙیݨا، گھندے ہو تے گھن ونڄو۔ ہاں۔ جے تاں میں آپ پیا کھاواں۔ اچھا، افشاں تاں کھویسی۔ کیوں سارے کن پٹواؤ؟ بابی تساں۔ سارا سمجھا نہیں۔ اچھا، بھی بس اڄ گھن ویسے امام پوری دربار تے جتھاں بندر ہوندے پئے، یا نتھیا گلی ہے نا؟ ہاں، نتھیا گلی جی بندر ہوسن، گھن ویسے ݙکھیسوں صحیح بھی۔ استاد کوئی دلیری کرے چا تاں کوئی پتہ نہیں۔ استاد کھویسی۔ میں استاد جائیں کل۔ ہاں، ویورز، پہلے دوست آن پئے جناب، ٹورازم وچ نا، ٹورازم پولیس دے وچ نا، انہاں کوں اساں فون کیتے تے کمرے بک کروا رہے ہو۔ تے انہاں نے ݙو کمرے اچھے اچھے بک کروا ݙتے تے جناب، اتھاں ویسے پہلے پہلے سامان شمان رکھ کے، او صحیح سے ٹکڑیسوں، اوں توں بعد ولا کپڑے شپڑے چینج کر کے ولا کھاݨا کھاسوں، ولا انشاءاللہ تہاکوں نا گھمیسوں پھریسوں۔ ویورز، ماشاءاللہ مری دے وݙے وݙے پہاڑ شروع تھی چکے ہن اور اڳوں ݙیکھو ماشاءاللہ کھوتیاں دی منڈی لڳی ہوئی ہے۔ اور ݙیکھو، مٹھا، اے مٹھا چاہیدا ہی۔ ویور، ماشاءاللہ خوبصورت پہاڑ ہن، ݙیکھو بڑے VIP، ہرے بھرے، ماشاءاللہ دل ݙیکھو خوش تھیندا پئے، ݙیکھو ماشاءاللہ۔ افشاں، توں سݨا، تیکوں پہاڑ کیویں لڳدے پئے ہن؟ میرا تاں ہاں ڈھاندا۔ ہاں ڈھاندا ہے؟ ݙر کولوں۔ ݙر کولوں۔ عدنان بھائی، گھر اے پہاڑ ہے نہیں کھڑے۔ ہاں، ویورز، اے ݙیکھو ماشاءاللہ کیݙے اچے اچے پہاڑ ہن ماشاءاللہ، اور بڑے ہرے بھرے خوبصورت پہاڑ ہن پئے ماشاءاللہ، ماشاءاللہ۔ خرماݨیاں پکیاں کھڑیاں، کردیاں کھڑیاں۔ کیا؟ خرماݨیاں پکیاں کھڑیاں، کردیاں کھڑیاں۔ او تے خیال کرے اتے نہ آ پوونی۔ ہاں۔ ساکوں ویلکم کریں پئے مری والے، ماشاءاللہ، ماشاءاللہ، کشمیر پوائنٹ، گورنمنٹ سکول، مال روڈ۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ جی سائیں، فٹ فاٹ ہی وے۔ Welcome back, بس پہنچے ہیں جی پی او چوک تے، جیڑھے بھائی دے ذمہ اساں لایا ہے کمرہ، ماشاءاللہ ساکوں پہلے پہلے ݙکھیسن ہوٹل دے جیڑھے کمرے ہوسن، کوئی صاف ستھرا کمرہ ہووے، اچھا ہووے۔ ٹھیک ہے، آؤ مٹھا خان، جلو ساݙی۔ بس اے ہوٹل دا جناب ٹی وی لانچ ہے پیا جناب، تے بڑا اچھا ہے پیا ایں سائیڈ تے۔ ساکوں وی بس ݙو کمرے ملے جناب، ہک اے کمرہ ہے پیا ماشاءاللہ، VIP ماحول ہے زبردست ہے، وہاں کے فٹ فاٹ۔ تے ٻیا اے کمرہ فی الحال ریسٹ کریندے پئن سارے فیملی ٻہہ کے، جو ایل سی ڈی لڳی کھڑی ہے، مطلب اچھا ہے پیا۔ بس روم وی بک کر گھدے سے، اندروں ڳئے ہیں، ریسٹ کیتے سے تھوڑا جیہا دیر، اوں توں بعد ساکوں لڳی کھڑی ہے بھکھ، آہدے سارے کھاݨا کھاݨے ہیں، کھاݨا کھاݨے ڄلدے ہیں تے ولا اوں توں بعد اساں آسوں اتھاں تھوڑا ریسٹ کریسوں، اوں توں بعد ولا نکلسوں۔ اے گیلانی ہوٹل اساں اے اتھاں مطلب بکنگ کرائی ہے، ݙو کمرے۔ آؤ جلو سائیں بات۔ چلو۔ ویورز جیلے آئے ہیں نا، آہدن کتھاں اے تاں گرمی ہے مری دے وچ، ݙیکھو تو سہی۔ اچھا، اتھاں ڳئے نے کمرے چ کیا بݨا ہے؟ بڑا ٹھنڈا ہے کمرہ، بڑا پکھے بند۔ تے ہݨ ماحول کیویں ہے؟ ہاں، اچھا، ݙس، گرمی ہے، سردی ہے؟ سردی ہے۔ ہݨ پتہ لڳے کہ ویورز نے کوئی سردی ہے بھئی نا۔ آہدے اساں نے اسلام آباد نکلے نا، اوئے، توں آہدے مریے اتھاں لکارا پاوݨے، فلان کرنے، ڈھینگ کرنے۔ ہݨ لڳی سمجھ؟ ویورز پہنچے ہیں جی پی چوک تے، اے سارا مال روڈ ہے پیا جناب، تے ایں سائیڈ تے سارے ہوٹل ہی ہوٹل ہن پئے۔ تو ہݨ ڄلدے ہیں۔ ہاں، جیڑھی چیز کھاوݨی اتھے بندہ کھا سڳدا، سارے ہوٹل ہی ہوٹل ہن پئے۔ ہاں۔ کھلدی۔ ویورز ماشاءاللہ کھانا آ چکا ہے، چکن کڑاہی تے نال جناب رائتہ سلاد تے جناب روٹیاں آ ڳئن جناب۔ تے ویورز ولاگ نہیں بݨدا پیا، کیوں نیندر فل تنگ کیتی بڑی، کھانا کھا کے میں ریسٹ کرنے توں بعد ولاگ اڳاں کاٹنے۔ بس کھانا کھا کے آ چکے ہیں ولا اپݨے جناب کار کول، اتھوں جیڑھا سامان وغیرہ نا بیگ کڈھ کے نا اپݨے نا روم تے رکھینے ہیں، ولا اتھاں نا فریش تھیسوں، کپڑے چینج کریسوں تے فل تھکے ترٹے کھڑے ہیں، ڄل کے ریسٹ کر، ٹھیک ہے۔ تے اے سارا ہوٹل اے ہے گیلانیز ہوٹل، ماشاءاللہ۔ Welcome back viewers, ماشاءاللہ پینٹ شرٹ تہاݙے بھرا دے پا کیتی ہے، بوٹ شوٹ لڳ ڳئے ماشاءاللہ۔ تے جناب ریسٹ کر کے اٹھے ہیں، فریش تھی کے۔ میکوں جناب افشاں آکھے، بھائی اٹھو، اٹھو، ساکوں تاں وعدہ کیتے گھمیسوں پھریسوں مال روڈ تے، ڄلوں ریڈی وے۔ ہیں؟ میں اپݨی فل لک تہاکوں ݙکھیساں ٻاہر ونڄ کے وی آئی پی طریقے نال۔ تے صرف افشاں، میں تے مٹھا ویندے پئے ہیں، باقی ڈرائیور، بھابھی تے یعنی کہ سلیم بھائی نہ، او ادھر اساں تھکے پئے ہیں، سمدے ہیں۔ نہ کل گھمسوں پھرسوں، تساں فی الحال گھوم پھرو۔ نہ، ہݨ لوکار چاہے ڄلوں، سردی نہ ہوسی ٻاہر۔ او کیا نہیں سردی لوکار، ڄلو خیر ہے۔ Welcome back viewers, آ ڳئے ہیں مری دے مال روڈ تے جناب، ماشاءاللہ اتنا خوبصورت ماشاءاللہ پلیسز ہن پیا جناب۔ ݙیکھو عوام اپݨی گھمدی پھردی ودی ہے، اساں اپݨی موج مستی چ سے پئے ہیں۔ جی، وقت اچھا لڳا ہے۔ کیویں ماحول، کیویں اتھوں کولوں؟ جی ہاں، بہت اچھا۔ کافی فرق ہے کوئی نا؟ جی ہاں۔ مطلب اتنی ٹھنڈ وی کیا نہیں، مطلب مزے دا موسم ہے پیا، انجوائے کرݨ والا موسم ہے پیا۔ جی ہاں۔ مٹھا تیکوں؟ میرے کو بہت اچھا لڳا، بہت خوشی تھئی ہے۔ ہاں، کتھاں؟ اتے ہوٹل تے؟ اللہ دے نال اتھاں او بھائی سائیں کھڑے ہیں، اتھاں ہی بݨسی ویڈیو تے اللہ دے ناں دے نال، ہیں۔ ماشاءاللہ ویورز، ایں سائیڈ تے ٹھیک ہے، کتنی پبلک آندی ویندی پئی ہے۔ سارا اتھاں شاپنگ مال ہن پئے، مال روڈ دے اتے نا ٹوٹل وݙے اچھے اچھے چیزاں ہن، برانڈ برانڈ چیزاں ہن پئے، ٹھیک ہے۔ ویورز، افشاں دل کر ڳیا دی میں آئس کریم کھاݨی ہے، اتھوں آئس کریم کھاݨی ہے، نال ڈرائی فروٹس دی دکاناں وی ہن پیاں ماشاءاللہ۔ مٹھا، اے تے غلط ڳالھ ہے، پہلے آہدی میں اے چیز کھاݨی ہے، نہ جیڑھے آ ویندی آہدی میں نہیں کھاندی۔ کھا ہݨ۔ ٹیسٹ چیک کراں کیویں the test ہے۔ اے تری سکوپ مکس ہن پئے، مطلب نا، اے والے مکس ہن پئے۔ بس افشاں آہدی میکوں عینک پسند کریندی کھڑی ہے۔ ہیں؟ صحیح لڳدی پئی ہے۔ ایݙے کریں۔ اے کیا؟ منہ کول اچی ہوئی دی کھڑی ہے۔ تے افشاں پئی ہے تے میرے ابو امی دی فرمائش ہے کہ سموسے گھدی آوائے۔ ہیں؟ ہݨ انہاں واسطے سموسے گھندے ہیں تے ولا ڄلدے ہیں فلیٹ تے۔ فی الحال رات دا جیڑھا ماحول تھا او ݙکھا ݙتے سے۔ تے باقی انشاءاللہ کل والا ماحول بڑا وی آئی پی تھیوݨ والا ہے۔ ویورز، رش چیک کرو مری جے پی چوک تے، ماشاءاللہ کتنا رش ہے پیا۔ اے ݙیکھو۔ دل کے کانوں سے ویورز، رش چیک کرو مال روڈ تے مری دا۔ آئی لو مری، ماشاءاللہ۔ ویورز، ہیش ٹیگ مال روڈ تے گھمدے پھردے ودے ہیں۔ Welcome back viewers, اتنا کھانا پینا کر کے آئے سے ہاسٹل، ہاسٹل توں بعد دوبارہ جناب آئے ہیں تاں مال روڈ تے قوالی نائٹ جناب اٹینڈ کیتے، اوں توں بعد دوست سارے گھمدے پھردے۔ کیویں مزہ آندا پیا کوئی نہ؟ بہت زبردست۔ چس آندی پئی ہے؟ ہاں۔ Welcome back viewers, جیڑھے شام ٹائم اساں نا فریش تھی کے ڳئے سے افشاں کوں مٹھا تے میں گھمݨ پھرݨ واسطے نا، اساں گھوم پھر کے واپسی آنے واسطے نا سموسے گھن آئے سے، نا کہ اساں کھانا کھا کے تے ساکوں ہلکا پھلکا کھوا رہے ہو۔ بوتل سموسے وغیرہ نے گھن کے ݙتے ہاسے۔ اوں توں بعد ولا جیڑھے کزن ہن نال، او ٻئے تھوڑا جنہاں ساکنے ہٹ کے او فلیٹ کیتی پئن۔ انہاں دے ہک ݙیہاڑ مری تے سٹے، سویرے او اڳاں کشمیر لڳے ویسن۔ تاں ہݨ انہاں کال کیتی، ولا او ٻیٹھے نے ہوٹل تے، اتھاں نا کوئی قوالی وغیرہ لڳی پئی، ولا او سݨی سے۔ اوں توں بعد ولا پروں ڳئے، ہلکے تہاکوں سین ݙکھایا میں کہ اتھاں میوزک چلدا پیا ہئی کہ ترکش آئس کریم نہیں، مطلب جیڑھا او گھندے تے مطلب ایویں فن وغیرہ کریندے نے۔ ولا کزن نال گپ شپ لائی تاں کیتے، تاں ہݨ آ ڳئے ہیں فلیٹ تے۔ تاں ویورز، اڄ اے ولاگ اتھاں اینڈ کرنے پئے۔ امید کرنا جو ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہوئے تاں چینل کوں ضرور لائک کرنا، سبسکرائب کرنا۔ ملدے ہیں ہک نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔ اڳلے ولاگ وݙے زور تھیوݨ والے اے، کیونکہ اساں گھر ہوئے ہیں نا، تھکے ترٹے، ریسٹ کیتے سے، ہلکا پھلکا ولاگ بݨایا سے، لیکن سویرے انشاءاللہ اساں پورا مری ایکسپلور کریسوں، تہاکوں نا مزے مزے دے ولاگ انشاءاللہ اڳلا ملسی انشاءاللہ۔